اوست بنجاہی احوال۔ رمس 16 مئی 2021۔ احوالکار عبداللہ گلاب، کارگشاد اوست۔ جاگہ شال، بلوچستان۔ سرحال: پہ ادارہ ءِ کارانی دیمروئی ءَ شال ءِ دورہ۔ سرجمیں احوال۔ 13 جون ءَ اوست ءِ کارمستر بانک جنت منظور، کمک کارمستر دوم وپا بلوچ ءُ کارگشاد عبداللہ گلاب ءَ اسپیشل ایجوکیشن سینٹر بلوچستان ءِ دورہ کتگ۔ اود ءِ پرنسپل ءُ اسپیشل نودربراں گوں گندوکی کتگ۔ اوست ءِ کارانی بابت ءَ سرپدی داتگ ءُ اوست روہیل بلوچ فنڈ ءِ بابت ءَ ہوں باوست کتگ۔ آہاں ہمراہداری ءِ جوانیں دلجمی داتگ۔ ڈپٹی ڈائریکٹر بیت المال ثمینہ رند ءَ گوں جوانیں گندوکی بوتگ ءُ بازیں جیڑہانی سرا باوست ءُ پیسلہ بوتگ۔ گوستگیں روچاں کہ وزیر برائے سوشل ویلفیئر واجہ اسد اللہ بلوچ ءَ بازیں سامان ءُ ازبابانی منظوری داتگ، آ ہمے روچ ءَ چہ ڈائریکٹر انڈومنٹ فنڈ ممتاز بلوچ ءُ ڈی جی بلوچستان ءَ دست گرگ بوتگ اَنت کہ آہانی توکا شش الیکٹرک ویل چیئرز اَنت، یک ویل چیئرے 100,000 کلدارے کہ پہ یونیورسٹی ءِ وانوکیں ہما نودربراں کہ آ چہ وتی جسمانی نزوری ءَ وانگ ءَ شت کنگ ءَ نہ اَنت۔ آ دگہ ازباب چش کہ لٹ، واکر، کموڈ، بوٹ ءُ دگہ انچیں ازباب ہوار اَنت۔ اے سجہیں سامان دزگرگ ءُ تربت ءَ اوست ءِ بنجاہی کارگس ءَ راہ دئیگ بوتگ اَنت کہ اوست وتی رہبند ءِ پدا اشاں بہر ءُ بانگ کنت۔ اے روچ گیشتر پہ اوست روہیل بلوچ فنڈ ءِ کارانی دیمروئی ءَ دئیگ بوتگ کہ بازیں سببمندیں گامگیج دیما اتکگ اَنت۔ جہد پہ ہرکس ءَ، اوست پہ بیوس ءَ، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔